خوبي أصلق روحي إلى سبراني أيا نوراي هنا صوصو إن سلامي أنا سانا إي أبي سانا إي أبي سانا سيدا عرفتين أي مقالكي بلاوي صار وساكي مركا عروسي يا وأنك لها وحن صومر الدكان كا ما تقانا مقعاسا هلا ليف هلا اسمها أن صومر أوكي وحن كسو قدنا أي فيتامين ذيذي ولقاء إيالها نفط هذا مو ذيقت نفط هذا قرش مجلسي نفط هذا وحي عنيسي وحي عبيسو يا ماشي سي حنايسو ما كفكرت الدويدا ولا ببري ما كفكرتي xoolaha aad aruurinaysid iyo yutuunka aad ku jirtid iyo guriyahan aad gadeysid haddu ilaahay malakumood ka wado iyo cudur caafimaadkii iyo energy iyo quruxdii iyo mataqaanaa firfircoonidii aad ku maamulo lahayd guriga ma ka fakarti ma u soo adeegatay ee manigaad ma gelisay ogaaw qofka bini'aadamka waa wuxuu cuno iyo wuxuu ciirto wixii aan meel dhiganayno yes waa dhiganaynaa أو في عنتها إن الدقالة يلتد لكن أجاو دقالها سوى إن تحيستك عافماتك إنرجيك إيه وحي على بضن وتكون مامرتد هذا بس الواو هاي قد دقين قراع وحان كبرايا معان بضن واد استعمالي كرتي أدن إيه سو دعي نيسي إيه نسو دعي وحكا لك هذا البما دعان كهذا البنا أوكي ديك صوي ربحو تلايفنا يسو قلاي بسك مانتا حصوقتي أذيدي بشا ama labada bilood hal mar aan soo gada jiray waxaan ku soo darsaday laba shay oo aad iyo aad laygu amaanay oo faa'iidooyinkoodu aad u badan yahay bariyahan waxaan aad u arkaa in la amaano moringa waxa la dhaho Soomaali way ka baxdaa hal yiri anigu ma aqaan magaca Soomaali lagu yiraahdo laakiin ashwaandadii laftirkeeda aan isheeg jiray Soomaali way ka baxdaa laakiin Soomaalidu ma yaqaanaan ama qilaay anigu isku soo duubalaa macaanay adoo dadka moringa aad raadinaysaa waxa Soomaali lagu dhaho waan ku soo raadi karaa insha Allah haddii Ilaahay yiraahdo soo marka waxaan soo gatay horta gabadha ka shaqeeydo ee dukaanka aan kundaha ka ahay ama millamka aan ka ahay ama customerka aan ka ahay waa gabar yahuuda aad isku fahannay aad aan isku wareysanaa marka u tagan waxaan ku yiri saaxiibey moringa aan rabaa inaan smoothie ku darsado markaas ugu tiri xamdi waxaan ku siinaa marka anigaana fikirkayga ahee laba shay oo aad iyo aad u muhiima oo aad ku darsan kartid waxay isoo siisay rub babir waxa waaye ecologist waa isoo jeedin sawirka qaata waxa waaye filfil gaduudan fisha gaduudan filfisha gaduudan waxay isoo sheegtay inay caafimaad u tahay jirka dhan iyo jirka nadiifiso ee dhaqdo ee aad iyo aad u fiican tahay laakiin ma iska bedinaysa wax yar ayaad ku darsanaysa quraacdaada subaxii ashiidanaysid sawirka qaada waa kaasa saasa u hayna kadibna dukaamada alaabaha natuurka gada tus waad ka soo gada kartaa kow ma tahay ina soo siiday labo waxaan rabaa inaan ka taqaluso ama aan xariga u jaro sokor waxa la yiraahdo sokor oo dhan ayaan nacay xariga ayaan u jarayaa marka sokorta maadaama xarigeena u jaro rabo waxaan soo gatay ecologiska fruit ah oo ma taqaanaa bal fruit iyo waxyaalo isku darsan ah oo xataa waxyaalo badan ku jira iyadana maasha Allah tabaraka raxmaan oo aad sokorta uga maarmi kartid kafee aad ku samaysan kartaa shaah aad ku samaysan kartaa smoothie aad ku samaysan kartaa wax kasta oo sokor aad uga maarmaysa aad ku darsanaysa waa taasa sawirka qaado aad u sokor yar tahay fitamiino badan iyo waxyaalo badan oo aad u fiican jirka u fiican way ku jiraan marka waa kaasa labadaas wata baasha watana moringa inta taqaana way taqaanaa inta aanan aqoonna ma yaqaanaan oo hadda ayay baranayaan aniga camal moringa waxaa la yiri waxaa waaye hooyada fitamiinada hooyada fitamiino badan ayaa laga helaa jirka ayay nadiifisaa shuban biyoodka ayay bi'isaa calool istaagga ayay ka hor imaataa waa waxaad weydiinaysid waxaa loo shabixiyaa calool istaagga ka hor imaataa vaadka ayay jirka saartaa energy fara badan ayaad ka heli waana hooyada fitamiinada wax alle wixii fitamiino intooda badan ayaa ku kulmo moringa powderka waxaad sameynaysaa sidaad u shiidanaysa anaa intusaayo laakiin soo gado aad iyo aad iyo aad muhiim u tahay baasha anigu ma aqaano laakiin waa layso amaanay oo islaan dukaan ka shaqeedo 60 jirka u mali 30 jirnay tahay ayaa isticmaasho subax kasta waad ila fahanteen soomaali tana waa haruud laakiin waa haruud ecologiska wax kastoo dukaanka waxa waxa soo gadanaa waxay tahay waxaan rabaa ecologiska waxa wax natuura oo fiican oo la bacriminaa rabaa waa haruud haruudu
فاتك شركة ويكسرتا عافمات بضانا وإلاذا أيضا بسيد أكتهين مركا هرودنا وكدر سناس وحدي سيدا علوشي دي حيرتا ماشان حوغا إسوكو سين وحنان إيقا بقان قدهانا إكفشين قددك أوليبان كميدا هاي قدهانا وين نظيفيان لبدي ودان بأذي قدها ونظيفيان مركا ما شاء الله محامر كرباها وقالو إكلوغس أوكا سوقتي وإني شيء قلت على علامة داسل هو أذي وفي عندها وحاواي حرف جرين أمو مشاري مشاري دان وحان دكان كوغا سوقتي وإكلوغس ما شاء الله تبارك الله تعالى مشاري أدي أد وفي عن مركا وحان ربا إنا سمايو إنا الأيضا خراعة ساكا سمايو وحان كلون ربا إنا كبرو وخورنا إبويا اللي قريبيا وأن فراي أدو هيستي حتى كبرنا إني إلي وحو داوة وطهي قد قدودك سبريلينا سبريلينا دارو قد قدودك وجيغ أي داوة وجيغنا والا مرصدا شركنا في تميلو ينعفي أدي أد وبضن أي أولا يضحي مركو حاسكو درسنا سبريلينا سبيحي مورينغا هاروت في الفشة جدودا مشاري باشا على سكرت ودرة إيوه جاي سيت سو تقانين انت حسن ربا انا اسكو ضرب ان الله بارد الله يرهدو باقولي دان صدح قادو كبعدي بيها قند على وضع لي كرتا انا بيرو خواس كرتا باقول لك كلا سبيو كلا سوق هذه تاي سيت كاس كبدي ميلو تشيكو كو ارور كرا حير كو درسو قاعده الشاح عمل كو دري هيا دانا ده مريرني نقطه هذا ان شاء الله دوله هيدهدو وكان وجدي لابد واسع بيجا مركا وانسوغا ان شاء الله انت انا مركي انفرو وانا تسيبونا دو الى هذا هل كان دائما سوغار تو يبعان سنة سموقارك اللي اكتسانو صار سون دواو قراء عديد ايانا الى سمعي ناس ان شاء الله بصال الله بناي صار دار ربتيد انا عبيتان شيدة تيد اما اسمو دي اشي تعديد كو قاسو كاليقا حنكو قلت لنا انا باشا سوغا تيد تاس اي اذيات كو غفي عن وايو فركلنا واي ليدهي حليدهي وانت اساس دهبيت اساس انت دهو انا واخا قاده كرا تريننج كيغا سوري كل بعد كنا واي ليده هدبا سو دوادا واخا اسكو دردرينا اسكو شبينا مشاريديني يا ادونكيني كلا يا سبيح يا سبيح يا قاتادين ادويده لو حنا كنت ادات ما عجبنا هاي حنونه انت راح اقدرها تاي سيدكي انت ساسكو صدر سما انت ساسكو صدر اي اوكي انت نوريك على سو بحايا قاده الشاحه قاده الشاحه يريسكي بسم الله تن هوري يغو فورنيت او هوري اي يغو تال اسبرلينا و ان وجي عمر سجيره عغار كا وها امليسا هل كان يدك سو فوري ما مرد خير سكاي ده لي ما كان سكاي هوست كريم هارو ديواي مورينغا مورينغو ادي هندي لي باشا اير كان يا باكستان تي ادي استعمال ادي استعمالان ترى سو اكتا وا عغار ايدنا ها ابرك ان عغار انت كاي حوغا قاد وين ايد قدر سنيسا تك اسمي سكو درتي بلتنا الى فورا بل مقصي حمرها هذه كردي مقصي عوض شراب ما بلا هاي
وحنا حيرتا صح توحى على يقول هاي ساس يقول أنت مجدين حيا على يقول هاي فر يسول كاجا هكبدين أنت عاس هكبدين أو كوشة يقولكوا أدو هاي سور يا دين عليه كباري هيا ما كاي سكر أنا جيت كلا أورى السنة هلا تاعي سكر سكر أول وأورى السنة مفانتين أوكي هاغنا يا توبتي مرابا أو ملايسا مرابا مرابا كنت كسي معايا هابا كسي في عين لن كلو ليب أوكي وحا كلون صوت بسي اللي اللي بي أو اللي بي يعني تصو ما تقاني صوما بلو بار بلو بار عندها نعنقا ما أخا إنو صوماري كبحي إنه سوماليا صونا لكن جيت كان آد وفروت يا آدي آد آد ما تقفي عن مركا حقا ظنينا مركو وواوية وفرتي للاقية مركو وواوية وفرتي للاقية هاي ما أهل ما أهل بحياة إكلوكس كما هم وواحد سوى بعرمية فانتين سكيلا علينا أنا وعنيش هذا مركو ينينيس كان يهي وكوتشيرو ينينيس كسمركو يهي وكوتشيرو برف كان غيرت برف كنت كاملة غيرت في عينها بس هو قلت مركز اوكي هالكا وحق يوجه الفلوكت ياك اليوم قاسية شرطة بنتشير كي يوم كدير صدا صباحا كدير صدا كيوي اوكي كدير صدا وحيرو يوغر ايه يوغرت و يوغرت متقانا عادي جاي وريالك انس مسكوت على بسم الله وقراع دي ما فهمتي قراع كل ام معايا هاي بسنك هلا باي وحسين كم حدا او ماي جاد على الاقل كوكسي اول ميسون كولير ير اوليها ساسي تانا محلهم تقنى سنجبيل كتر بريس وعمك واقف بريس سنجبيل ام كتر وكاسا قراع ذي ذا إنه بعادي ماها مركو واقف صوب واقف صوب بريو إن داسو كلا قاد اللي حذا أما شن تيبرنا وها عبتا جلاس بي إيه يلي ندنان أزكو ما تشتي طبعا شن دقك بعدنا قراع ذا ذا نعم كده من فيتامين ذا ذا ساسا يا أدولة سا وأنا قروح بنانا سا نلاشوا لما نكون فرح سنانا سو سلادنا كده ذا لا إيه الله حرك إلهي سول كسار وحكا مريبا يسسين الشرق راي سلام عليكم ورحمة الله وبركاته حي قرح داس قروح البدنية نوتشرتا قراء دي دينا وإي تاسا وأن قرح سنايا كبعدنا ماسن كوردا كدي منترين أي آذايا هذا مقال كالكنا يونو أغيها إلا يكتحيق بقيلة باي معانا